غمخواره. چشم، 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 چشم. نقطه‌یه کل قرآنین سیغماز اگر خزانه‌سی. اوستاد شاهدی، شاه الشعرادی. شاعرلریمیز، قلمیزه قوربان اولوم. نقطه‌یه کل قرآنین سیغماز اگر خزانه‌سی، بس نه دئییر او حضرتین قاشلاری‌نین میانه‌سی؟ بس نه دئییر او حضرتین قاشلاری‌نین؟ مست اگر ائتمه‌ییب اونو مجلس عاشقانه‌سی، مست اگر ائتمه‌ییب اونو مجلس عاشقانه‌سی، یادینا دوشمه‌ییر ندن دختر نازدانه‌سی؟ خیمه‌ده زولفونو یولان دختر ناتوانی گؤر. بو دئییر ربی، جوابیندا گلیر عبدی سسی. سس گلن سمته باخیر، جان گؤزونه جان گؤرونور. جان و جانان ایکی آینا اولوب بیر-بیرینه. او حسین گؤرسه‌دیر، اما بونا جانان گؤرونور. او دمده اوستونه بیر سایه دوشدو. هه، بیر آه چکسین. او دمده اوستونه بیر سایه دوشدو. بیر لحظه منه قولاق آس. بیر لحظه باخ، یانیندا کیم اَیلشیب، بغل دستینده کیم وار، گؤرمه. فقط سیزی آند وئریرم اباعبداللها، شب شهادت امام باقردی. عشقله اَیلشیبسن. هئچ کس سنی، هئچ قدرت بو جور اَیلشدیرنمز. امام حسین اَیلشدیریب. بیر لحظه باخ، بو یئره کی دئیم، فقط اورا گئت. باخ اورا. فقط او قابا باخ، نه جور آغلاییرسان، نه جور اوخشاییرسان، نه جور تأیید ائله‌ییرسن، هئچ کسه ربطی یوخدور. باخ، فقط اؤزون اول ارباب اولسون. باخ. او دمده اوستونه بیر سایه دوشدو. گؤروب روح‌الامین غرق بکادی. سلام ائتدی، دئدی: «من جبرئیلم، سنه لای‌لای دئین عبد وفادی.» شاه شهدا گؤردو گونون نورو آلیندی. حس ائیله‌دی کی، اوستونه بیر سایه سالیندی. قان ایله دولان گؤزلرین آچدی، دئدی: «کیمسن؟» عرض ائیله‌دی: «قوربانین اولوم، نوکرووم.» دونیادا حسین جان، نئجه غملر یئمیشم من. گهواره‌ده بیر ایل سنه لای‌لای. آی، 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 آی. بونلاری اوخویام اونلارا کی، ایندیدن ساچلارین، کیفلرین، بند و بساطلارین آماده ائله‌ییرلر. عاشورانی کربلادا اولالار. بختور گئدنلرین باشینا. جامانده‌لری ده دعا ائله‌یین. گؤرمه‌ینلرین، الی چاتمایانلارین دا عوضینده زیارت ائله‌یین. تکراری سؤزه بئله مایل دئییرم، آمما بیله‌سیز، مجلس گرم ائله‌مه‌یه دئمه‌یم، اورک دردی نه ربطی وار مجلس گرمیه؟ بیلیرسینیز، من ده گئتمه‌میشم، من ده گؤرمه‌میشم. سیزین چوخونوزلا همدردم. کربلایی هئچ یادیمدان چیخماز، کئچن ایل ایدی محرمده. کربلادا منه زنگ ووردو، تماس توتدو. محرم گئجه‌سی ایدی. اکبر جان، ائشیتمیشم، تورکلر گئدنده اورا، فارسلارلا ایشیم یوخ. آمما فقط تورکلرین ایشیدیر، آذری زبانلار. بئله کاروان، میلیون میلیون کاروان، جمعیت گلی، هامی اولده گئده امام حسین حرمینه. آمما نه قدر تورک زبان واردی، اولده گئدیرلر او قانلی گؤزلو ابوالفضلین حرمینه. گئدیب اول دولانیرلار او بالاجا قبرین باشینا. جان ابوالفضل، جان ابوالفضل. آی، آی، آی. بو گئجه ایسته باهم گئدک کربلایا. یادیوا سالیرام، کربلادان منه زنگ ووردو. محرم گئجه‌سی ایدی، اوره‌ییم چیرپینیر کربلایا، کول اولویام، یانییام. گئجه یاریسی مسجددن گلدیم ائوده. ایسته‌یدیم، اَیلشمیشدیم شعره، کاغاذلاری او یان بو یان ائله‌یدیم. گؤردوم کربلا شماره‌سی دوشدو. من ده مجلسدن قاییداندا معمولاً تلفونو قویارام سایلنتده، جاواب وئرمرم، خسته اوللام، اذیت اوللام. قورخارام خدا نکرده بی‌ادب اولام. آمما بیر لحظه باخدیم، گؤردوم کربلا خطیدیر، بلافاصله گؤتوردوم گوشینی. اوره‌ییم اسه‌یدی. دئدیم، ائله گوشینین دالیندا دا نفس آللام، عطرینی آللام آغامین حرمین. گؤتوردوم، گؤردوم کربلایی منن صحبت ائله‌ییر. دئدی، علیرضا، دایانمیشام بین‌الحرمینده. آند اولسون حضرت زهرایا. دئدی، علیرضا، گوشینی هارا دئییرسن اورا توتوم. ایسته‌ییرسن امام حسین حرمینه توتوم، دانیش. یا ایسته‌ییرسن ابوالفضل حرمینه توتوم، دانیش. آند اولسون خانیم ربابا، بئله تلفون دالیندا آواره قالدیم. بئله توتولدوم، الله، اول هانسینا سلام وئریم. اول هانسینا دانیشیم. اول هانسینا دردیمی دئییم. دایاندیم، دایاندیم. خانیم رباب بو جاوان ایتین اوره‌یینه بیر سؤز قویدو. دئدیم، کربلایی نه امام حسین حرمینه توت، نه ابوالفضل حرمینه. دئدی، به نئینیم؟ دئدیم، گوشینی توت یئره. دئدی، نییه؟ دئدیم، آخی اورا رقیه‌نین آیاقلاریدیر. آی، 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 آی. کؤنلوم وار کربلادان بیر دنه اوخویام سنه. قسمت ائله فراتا گئدیب سس وئریب گلک، الله. نهر فراتا آغلاماغی درس وئریب گلک. بیر مشک سو آلاق، آپاراق نهر علقمه. نئجه؟ عباسا وئردیگی سویونو پس وئریب گلک. حسین. قورتاردیم. آخرین جمله‌م. جمع‌بندی ائله‌ییم. روضه‌م چوخدور، آمما او قدر عشقله قولاق آسدین، چوخوندان کئچدیم. یادیمدان چیخان شعرلری یادیما سالدین. جبرئیل عرض ائله‌دی: «آغا، نه امرین اولسا خدمتده وارام من.» آخیری دئیه، قشنگ قولاق آس، نتیجه آلایام. «نه امرین اولسا خدمتده وارام من. اگرچه محنتین بی‌انتهادی، اجازه وئر آچیم اؤز شهپریمی، چکیم یا کؤلگه‌یه، ایستی هوادی.» ظهر عاشورا بونو اوخویون ها، منیم طرفیمدن، بونلارین طرفیندن. بویوردو شه، بویوردو شه، باشیم اوسته دایانما، بورا یثربده گول کرب و بلادی. بورا یثربده گول کرب و بلادی. اگرچه محرم آل عباسن. مست ائله‌یه‌جه‌یم بو شعرله. اگرچه محرم آل عباسن، سؤزون، رمزون همیشه آشنادی، ولی بو جلوه‌یه بیگانه‌سن سن، بو عالملر سنه ناآشنادی. جبرئیل، حریمی حفظ ائله، گلمه قاباغا، یانار شهپرلرین، گلسن خطادی. نه لازیمدیر، نه لازیمدیر حسینه ربی ارنی؟ بو یئرده بیر منم، بیر ده خدا. نه لازیمدیر حسینه ربی ارنی؟ بو یئرده بیر منم، بیر ده خدادی. گؤردو جبرئیل ال چکمیر. دئدی: جبرئیل، خیال خدمتیم وار، گئت خیامه. رقیه‌م نازپرورده بالادی. جبرئیل، یاناندا خیمه‌لر، گؤزله ربابی. اؤلوبدو اصغری، قلبی یارادی. ائله بو سؤزلری دئینده گؤردو ملک‌الموت نازل اولدو. الله بویوردو: عزرائیل، گئت بونون جانین قوتار. ملکلر لرزه‌یه گلدی. عزرائیل باخدی، باخدی، بو روضه‌نی ائشیتمه‌ییبسن مندن، سن بورادا اوخومامیشام. باخدی، شهید عشقه دوشوب اختیاریدن. آلدی اجازه حضرت پروردگاریدن. من عاجزم، دئدی، بو شهین قبض روحونه. مشکلدور جان آلام بئله بیر زخمداریدن. خدایا، کربلایی‌لر، دل وئر ها بونا، اورک وئر باخ. هی دقت ائیله‌یم بونا، صاف یئر تاپانمایام. اعضاسی گول کیمی داغیلیب ریگزاریدن، آلنی یارا، بوغازی یارا، سینه‌سی یارا. مشکلدور جان آلام بئله بیر زخمداریدن. الله، چوخ جانلار آلمیشام، آمما بئله بیر دوغرانان بدن گؤرمه‌میشم. دئدی: الله، من جان آلانمارام، من جان آلانمارام. نییه؟ من جان آلانمارام. آخی ننه‌سی جان دئییر بونا. قولاق آساندا گؤردولر بیر خانیمین سسی گلیر. سوسوز کسیلن باشیوا، قابیرغالاری سینان ننه قوربان. حسین. هامیزدان التماس دعا. ایندیدن غروب عاشورایاجان سیزدن التماس دعا واریمدی. مخصوصاً، مخصوصاً اونلار کی کربلایا گئده‌جک. عاجزانه خواهشیم وار، مقام علی اصغرده، کف‌العباسدا، باخ، بو جمعی یاددان چیخارتمایین. اوخشایانلاری، آغلایانلاری یاددان چیخارتمایین. چوخ بتر عشق ائله‌دی. منه خاطره اولدو بو گئجه. موسی دگول عاشیق دئدی، ارنی لن ائشیتدی. هیهات ائشیده ارنی جوابینده لن عاشیق. مقتلده حسین کی هله ارنی دئمه‌میشدی، لبیک صداسین ائشیدیب غفلتن عاشیق. قاچدی هامی اوددان چؤله، زینب هله قاچمیر. بیلمم نه دئییب زینبه عشق اؤرگدن عاشیق. اللری قالخیز الله درگاهینا. اوچ دنه اوجادان آمین ایسته‌یم سندن. نمنه حاجتون وار، معجر صاحیبلری، مریضلری، مریضه‌لری، گرفتارلاری یاددان چیخارتما. اولاد ایسته‌ینلر. التماس دعا ائله‌ییبلر. بئش دنه، چشم. پنج دنه آغالار وار، عمه اوچون. چشم، چشم، چشم. چشم. آخ، آخ، آخ. بویورور کی، 2 یاشیندا اوشاغین دا بو هیئتین اعضاسیندان عمل قلبی واردی. او بالاجا اوشاق دا گؤردونوز. او دا گلدی آغلایا-آغلایا دئدی کی، آنام مریضدیر، اشتباه ائله‌مه‌سم. بابا، بونلار بیر حقیقتلردیر دا، بونلار بیهوده گلمه‌ییب کی بو قاپییا. هر کس بیر دردله، بیر دیلله، بیر حاللا گلیب بو مجلسه. نه گؤزل.